وأيجن سفي عن ويجا وأيجن وهو عنا ياهل به دتك حالي كل الله يقرح حياب تليده وحن مرينا لبده كل بعاتني أفرته المهني دلني رادني يدتك إني وحبرتي قدماشات كأدي أيه البود أيه وطن إلى إبنك وداري بالعرق إن اللي على الحموي وموقال كأرجع حاله حل كان لقيه ليو أما ساعدا لقيه ليو حياب تليده يا جار كذا هلبي في فرين كأه يجمعه جواي جبتي أيو دل جوجا أو شقيا أو عريا أيجاس أيضا معها أنت واي بدينه محاك درنكره حال ذي هو جدا بيايان دل استاجد ونام وغلظة أرجع حريبي مركز اللجهة اللي يحب تليدون هل كان كلوا ذاك دون شعب كسوماليات ملا جوجا حلقي أي برارو لهاين ملا جوجا حلقي أي هردتك كعلهاين وحال لقاه مسي صوبه وحال لقاه مسي إكس كنترول وحال لقاه مسي قريح وزارة دو وحبرش هذا أو قريح حال داعي كسي درنا كنا مدة بدي أيو مقادي دونا أو متى قانا يسدي كوا سل لقاه مسي أي لقاه مسي دونا سود وذا دمانت المقال كان سيشر قريه لي قريه ميل فوق جارسي أدم ما ستي سد هذا حقت كوا ذا هيسان حالي وحكا دعي مقالات مقدشة وير بحال نماء داد كان قادو جدان وانا لين يرادي حالي اللي قول لها مقالات مقدشة عاسمان دا الصماليا دا ماان توت هميلوين ايهان ايه لهايين دا لين يرادو بدقال كا ايه كجران واميا محاي متقان اي لو بيك سنيا وان لا ترترو چيل كان لين يرادو الصماليات ايه سوك عيو انتا سوادن وينو سلوغ نهاي بل سوح ايان دا رادا يمروغا دا ريبيو وفلالكي حالي ارقا جحي سنمي ايه هالكاسي كان دعاي dadkii markii la qirxiyay muqaalada la soo diray ku arag gaxle ninkan dhalinyarada ah oo kale ayaa kamid ah muqaalkan waxa uu duubay xilligi uu qaraxa markaas dhici rabay buu duubay ninkan dhalinyarada si fiican u eega balaynu wada aragno jawiga goobta markaa waa isbedelay qaraxa jugtiisa markaa ay yartay شوكتاز و متغانا يدتك أبقاح جلين وي وحي راهوت غران وعي الأريان وعي نجوك وين وي محاك وحيقا وارحك هو بيسان سيداد حوكتك وضا هايسان با رقا سوه بيسان اي مياشا قلي عيدن وبقى بيالي وحي سعونا يه يا وحي تاكسر يا وحي جيفة وعي الليان arinta argagaxay ugu reebtay waxa weeye in dhalinyarada oo safka saan ugu jiro ay dhalinyaro dhalinyaraday kamid ah ay u carareen dhanka badda markii badda u carareen kuwii badda u carareen inta uga daba galeen baddii ayay markaasii rasaas ku jirjireen biyihii badda ayay ku jirjireen mid kamid ah dhalinyaradii ka soo badbaaday wuxuu sheegay in markii jugta saan u dhacday uu isla markiiba u cararay meeshii ay jugta ka soo dhacday taas oo markaasii uu ku badbaaday halka dhalinyaradii kale ee ka carartay jugta meeshii aan ahayn uu carartayna dhamaantood la baabashay wuxuu ku soo beeyay ninkan dhalinyarada ah in qadarka Alla uu qornaa oo inuu halkaas ku badbaado ay qornayd horey baan u sii baxsaday ayuu yiri jugta markay dhacday meeshii qaraxu ka dhacay ayaan u cararay kadibna sidii ayaan ku baxsaday ayuu yiri waxay dhaafay uu yiri niman afka u duwan yahay oo ciidamada wato oo qaybtoodna tuutayaal qabaan ayay dhaafay oo gaari ka soo daganay haddaba maanta markii saaka la soo kacay aroortii dadkii waxay baaranayeen aruurtoodii meesha laga laayay waxay la kulmeen dhacdo argagax iyo murugale waxay la kulmeen mid ka mid ah ayidii iyo eeyihii magaalada Muqdisho oo hilibkiisa u cunaya telegram buu yala muqaalka dhameystiran hadaan rabtaan waad in la wadaagi doonaa halkan idin kula wadaagi doonaa balse waxaan tusi doonaa ayiga oo wax raamsanayo ayaan idin tusi doonaa ee dhalinyarada oo duubayso oo ku qoslayeen war dadka xamar jooga damiirkoodii waa dhintay إنا لله وإنا إليه راجعون يقول يا أبك بدو عوية قفك ننتهي أي عني قعنتيسة أي دوبيان attention رادس وين اللي بقص لي إنا لله وإنا إليه راجعون وأرجع جحيم مرجوي مغالظة وأكو حنوم بدوي هذا دركت تلجرام قفك أبها والله ذاك كرا هل كان لك سلام أقول لك سوحير أيان إذا تذكر هل كان وحن مرينا لبدو كل بعطيني أفرته ilmeheni dhalinyaradeeni iyo dadkeeni wax bartay oo damaashadka aaday ay hilbood ay u wataan ilaahay baan kugu dhaariyay balaar inna lillahi wa inna ilayhi raji'un qofkaas saacada kor waa uu labisnaa magaaladiisu iska soo aaday ma taqaanayay xaalkuna wuxuu iska ahaa sham sham balse daqiiqado kadib wax kasta way isbedeleen shacabka Soomaaliyeed barkay meesha laga haysto way ogyihiin muqaal waxa jiri doona soo wado
حالانه إن أي تون أرنتاني جليس تون ما أنا نب أي تاني مقال كاسكور دعميو مقال كان كويجا أيون غندونا دولدة حالانه شباب كوي سكوش كل واحد كويش ينيج شعب كصومالي إلى الله وهذا مدولة بينور نسان قف كصومالي جاه إمضي مقدش إني دولة كجرت واقه واقه دولة ما جرت رنت أيون سكوش نيج شعب كصومالي أيا لا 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 حيا صري لا لا ينيا سؤال بدن كوساب سنويرك إن حالان لقى كيني ما تقالنا يا ديارة دي كتكتب اللي دوغلي هالك يكدن بيسي ديجنينه كودي أغوست أي درين ورقدي دوكومينتي دي, دي موضوع عاز أو مايسترن أو دوكومينتي غريسن بان سوادا إن شاء الله وأنا دول استاقي دونا ما يسألين أغا هستوين نوغنان كعضوان بالو بهاني حلقان فرصة دان وفرصة دمير كدتك كتب ما ضي شعب كنا الصوماليين لين يلقوسوا أفجر الجوي عاوي إن كوحي نبكى إنجليزي ويمروجيسي ويمروجيسي هي لو أرنتان هدي أي دش كعذان تدوينه شعب كو إسراع أو كدر ري ماش الجوجان إجرار كواوي ري كتاعي يعني تلا سوق بتجار كروف لقسي بلا بريو هرتوا أمروجو وفرحات او هادي سيدي قراحيدي كوي هورا كدع مقدشو سيدو ديو كلا لو آموسو او سيدا اسمتا قاني دادك سوماليا اي ساقا آموسان وفرحات ما المكندي بمركة الليلاوانة هل كيدا اي كسي ودي دوران بارتلاميادكا او اي دادك سيلا يندوران او اي سي قرحين دوران امد السوماليا دو اي ري فرقكا كاعان غاريحي سوابا وحو اها ديقنين غاريحي سوابا كوني افر بغولو غف ايا اللوائي وحيا هيد فرين مجري صور وهب كإذا صار الإسكاد الغاضة محا إسلا صبح اللي وجود دري رواية قويض هاد يعانيها غاضو ويل كذا اللي يراد هادو نفتي سهيو يو ما أهن إن ما تغنى فرح هذا نلاش يجروح ذا إن تيل كأن الله غرحنا يو ومركز نفسن دور ما يا كوا أنا اللي دونان ما نفسن دونان كوا أي سين اللي دونان كوا شوي إنا نقطع كنا نرى بروح بذل بلس إنجو حالتها لسه ومجدي أيه نكجرنا حالتها سمركي هل مر ولا لا ضابو أيه كحنت وشعب كصوماليات قعمها إسقاب صدر وساس لودرير جبرد عنده ذي ولش يعانيه ما تقنع يقف كستني شو بس أيضا لا يسكت بردي ساس لا يعو ما شيء جوعا وحوا مشروع ما شيء قدرت كل روجا وشلب ما نقطعنا محاين هايستا محاين هايستا وأوعنا وحاين هايستا وحينا هيستوي نون هي الدولة دي كوان أو جلين إلا صاف ترى كوجو ورور نمان كي يا كتر سنة ما وسير رأى هذيك فيري مارك ويل ك أرسنال الشباب كه يلا قلدة مسكين ك آه دين تكوت قال لنا جري للتوجن يو إن كم ده هذا وسير كلا كده يو حاس من حي تما مدك إليت كه هاي مسك على كده بيا لقى ده جري يصير لقى مايو هاد الرؤى ويا ورئيستعنا محكمة الله صار صار ومايا حبس بيا لقى قريي كدبنا وسير بالله كده ما هم يشكوا سعنا يا مارك ترى يا شيء كسر قصي وعيدا مضاء ورم يشان وحباك وحباك سأسود حق قرصن على الدنيا مكرين أنا وحنا من سنة هاي الدولة داس عيدا كذي وحنا إم وير لقوق هذا أيا قال لقوق هذا حلال لقوق هذا كل اللي سل الله وايو ده شعب كمان يشكو باب أيه كل مرين